انت لو فيك خير مو مرة يلي ما عندك اصل. شنو؟ ايه. تعال اصعد فوق. واذا صعد ايش بتسوي؟ بلعن والده ابليسك. يعني هذا شيء جديد؟ شنو؟ يتيمه. يتيمة ولا باجيرو؟ ويك انت ما عندك نخوات، ما عندك نخوات ولا شيء. اخوات شنو؟ اخوات شنو؟ نخوه يعني. نخوه؟ نخوه ايه. اسمع، تعرف المثل شو يقول؟ شو يقول؟ انت اطلع على حقيقتك، المثل يقول النمر لما ياكل الفريسه يصير على شواربه دم. ترى الزيتون لونين، اخضر واسود، ما في شيء ثاني. ترى البكرة ما تتوالم ويا الابره بخط واحد، لازم تركبها بدينك كذي. ايه. شنو خط واحد؟ اي ابره؟ حبيبي ترى البطة ما تسبح بريل واحدة. اي. لا ابو جليل، هذول ملوتي. اي. حلو. ايش حلو؟ البلدي، البلدي، البلدي حلو حلو. قالوا لي سكر محلتك الساعة 9. محلتك؟ محلك. يعني هذيل الكويتي يلا فاهمين، بعد تقول له محلتك؟ محلي قالوا لي سكرانه، سكره الساعة. شنو على البطيء؟ اي اي ايش فيك تركض؟ ريال صار سخن، يصرخ، انا قاعد ادور شو اسوي؟ شنو ماك تشيكن؟ انت قصدك ماك تشيك. ابو ساره! شنو؟ الحق علي، الحق علي ابو ساره. اسف، عبالي الكيف طاح منك. شنو؟ خلانا عنك، تعال ابو ساره. شنو؟ الحق علي ابو ساره. صاير؟ الماي عندي بالمدعاب انبط الماي. اكو ماي انبط؟ شلون يعني؟ سرع المدعاب انبط. اي صار طلع منه ماي. الماي طلع فوق؟ اي صدق صار فوق الكاشي. وبعدين؟ تصدق الماي قام يمشي. لا اله الا الله. والله العظيم. شلون ما يمشي؟ خلينا نفهم يا معود. ايه؟ الماي منكسر صار فوق الكاشي قام يمشي. شلون؟ كذي تمكح. بعد تمكح؟ ايه دعم الطوفه. دعم الطوفه الماي؟ إيه؟ عسى ما طلع منه دم ماي. لا لا لا، طلع منه سائل مائي. سائل مائي. سارة! زين؟ ابو ساره الماي مو راضي يوقف، صدق يمشي. اقول له انا بروح العن والدي. وينه؟ وين رايح؟ بطق الماي. ينني وياه، ينني هالميت. ابو ساره الماي يمشي، اقول له قف، لا يقف. لا يقف. لا يمشي، اقول له قف، يقول لي يلا يلا امشي. لما تمشي لا تمشي على الكاشي، الكاشي عليه ماي، امشي من فوق على الهواء. يا عمي اهلك يعرفهم خبز ايدي. اهلك معروفين فلفوله وعظمه وحبل. اي تكلمي يا حيط وجف يا غلم. يا طاولة تحركي كلميني. شو تسمعون؟ دب دب. انا عبالي زرافة، sorry. الديفيديات مالت الولد، العابه معطيهم قهوتك. إيه كان عندي مخزننا على الرف. مخزننا؟ تهاوشت ويا زوجتي وتخانقنا والحين ما نكلم بعض. زين، هذا يعني مو شيء جديد مسوي انت. ايه صدق تهاوشنا على شيء يسوى. زوجتي تسوي شيء هي ما هي راضية فيه، وانا اسوي شيء ماني راضي فيه، وتهاوشت. تبي تهاوشنا على شنو؟ على سلطة ربيان. يعني هي الحين متحلفه فيني. زين. تقول بطقك وكفرك طراقات. كفو. إيه خوش ريال. وانا الحين اطقطقنه. اطقطقنه. اطقطق. انت شوف تلقى لي حل. واذا ما لقيت لك حل؟ عندك واحدة من الثنتين، يا تلقى لي حل يا تلقى لي حل. نعم. تكفى الله يخليك، لازم تلقى لي حل. يعني واذا ما لقيت لك حل شو بتسوي؟ شيء بسيط، اجيب قلن ماي اصبه على نفسي والعب شبريت، خلاص. ابي مكبوس دياي. ان شاء الله. بس ها اقول على المطعم لا يحط لي لا عيش ولا دياي. حشو؟ لا الحشو، لا الحشو من البصل. ما تحب البصل؟ لا ما احب البصل. ايش حق طالب الوجبة لا عيش ولا دياي؟ إيه. خلاص كاهد دين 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 دين. شكرا. تفضل جبنا لك. لا انت كذاب، هذا مو المطعم اللي اكل منه. يبا من هالجاينه. يمكن راح المطعم يا بالعشاء، العشاء. زين خلاص. امش على ريولك واحنا نتحصر. بسم الله علي. بطاط ها؟ تدري كم سعره فيه هذا؟ 170. يبي صيدك الكاميرا ها؟ هذا مرض انفلونزا الخنازير، مرض؟ اعوذ بالله. عصير مانجا من المانجا. قصقصيت. قصقصيت شنو؟ اوه هذا ظهرك ولا سبورة ولا شو السالفة؟ سبورة ولا ميده؟ وهذه الطويلة البرتقاليه. الكيس الاصفر. ليش مفسخها؟ عسى ما شر. ابو ساره. لا ترجعها بالقوطي. ليش؟ لا احسها شيطان. صير عاجل ولا خلي الكلب يعضك. هو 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 هو. واي يما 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 يما. حقيقتي زمانك. ترى احنا نقصدك انت. زمان. ماكو غيرك قاعد هني. صدق تحسسني ان انا عيمي الوحيد اللي بالعالم. شنو؟ عيمي الوحيد اللي بالعالم، انا ذبحتني. زين حسيت. رايح بروح البيت. مت جاي؟ لا لحم. ابو جليل. نعم. ما شفت فلوس طيحت تسوي كذي؟ لا ما مر.